اسلام عليڪم مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو مير ايڇ ڊي ٽي وي توهان ان کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ۽ شيئر ضرور ڪجو اڄ توهان کي اسان ڏيکاري رهيا آهيون سيد جلال شاهه جو ملاکڙو لڳ ٽنڊو آدم پٺاڻ ڪالوني هلو ته هلون ٿا وڊيو جي طرف ملاکڙي جي طرف. ادا هي پويان ٿورو مل علي حيدر علي حيدر ٿورو ويو ها مهرباني ڪيو انهن تي بل آ اڄ درگاهه جا بل آهن ۽ انهن تي خصوصي بل آ 1700 روپيا بل آهن جوڙي ڀلي پالان مير حسن ٻٻرو ٻٻرو ۽ پالان کجان تمام ڀلي جوڙي ٻٻرو وارا به گهڻا بچي پيو کجان واھ ٻٻرا جنا وارا واھ کجان جنا بچڻ وري قابو جا ڊور ٻٻري جو ٻٻري قابو ڪيو آ بچي پيو کجان قابو جا ٿيو قابو قابو ٿيو قابو واھ وري ٻٻرو کسي اندران اٺدار پاسائي قابو ڪريو ٻٻرو ٻٻرو قابو ڪريو بچي پيو پهلوان مقابلو جاري آ ٻنهي پهلوان جو پهلوان راشد علي کجاڻ مير حسن ٻٻرو ٻٻرو کجاڻ تمام ڀلي جوڙي آ پهلوان ٻٻرو کجاڻ واھ ٻٻرا تنهنجي زوري وري ٻٻري ملڻو بچو کجاڻ وري قابو ڪڍو ٻٻري وري کجاڻ جو جاچو. واھ بابرا واھ ببري ابليا به جيڪو کجاڻ قابو جاٺو وري به کجاڻ جو کجاڻ قابو ڪيو آ کجاڻ قابو ڪريو بچي پيو ببرو واھ جو مقابلو آ ٻنهي پالان جو قابو ڪريو قابو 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 ٿيو قابو ٿيو واھ واھ جو مقابلو آ وري ببري ابليا واھ بچيو کجاڻ واھ جو مقابلو آ کجاڻ ببرو تمام ڀلي جوڙي آ مقابلو سخت آ واھ جو مقابلو آ واھ واھ جو مقابلو آ آ کجاڻ آ ببرا ٻئي گجڻ ۾ ٻئي فيصلو ٻئي ڀلا پهلوان ڀاء ڀاء جو مقابلو وري بمبري ٻلهڻ بچي کٽاڻ کٽاڻ بمبرو مقابلو جاري آ ڀاء ڀاء جو مقابلو آ ڀاء گجڻ اڃا هٿ ڀيرا ڪون ٿيا اڃا تڪيو بيٺا آهن هڪ ٻئي کي ڪيڏي مهل به اوچتو تاج لڳي تاڙي لڳي. ٿيو وري ٻارهين مهيني جيڪي جيئرا يا نصيب پهلوان واھ کچاڻ اندرو آيو قابو ڪريو کچاڻ اندرو آيو قابو ڪارگيري وارو تاء کچاڻ جو ڪارگيري وارو تاء آ بچي پيو پهلوان بمبرو واھ واھ بمبرا واھ لڳي تاڙي بمبري جي لاء لڳي ائين نه توهان کي قسم آ سيد زور سان تاڙي لڳي. جو مقابلو ٿيندو ڀاء جو پلان ڀاء وٺندو ۽ مير حسن کي انعام ڏيو مير حسن جو قدر ڪيو. پر ضمير ۽ خادم ڳاهو. ادا ٽيچر او ڀاء هتي ڇو نه ٿا ويو. 200 لالا رحيم جو بل آهن تي ضمير شيدي خادم ڳاهو انهن تي بل لالا رحيم پٺاڻ بل 200. امير سر ڀنڀري کي انعام ڏيو، مير سر جو قدر ڪيو، ڀٽائي جو ايوارڊي پهلوان مير سر ڀنڀرو، لالا رحيم خان پٺاڻ جون مهربانيون، جنهن بل ڏنو 1000 پهلوان ضمير شيدي ۽ پهلوان خادم گاهو، پهلوان ضمير شيدي ۽ پهلوان خادم حسين گاهو. سيڌي ڪاريگر آ تمام پر ڳاهي مان ڦاسي ويو آ. ڳاهو تمام سينيئر پهلوان آ ڪاريگر پهلوان آ ڳاهو پهلوان خادم ڳاهو ۽ پهلوان ضمير شيدي هاڻي شيدي ٿي ويو مارو اهو پهلوان شيدي جنهن يڪو وارو ڪيو پهلوان ڳاهي کي. پهلوان چانڊيو ۽ ڀيل مقابلو سخت آ پويان رش ڇڏيو پويان رش ڇڏيو خدارا مهرباني ڪري ويهو واه جي شوقين پر ڏسن واه ڀيل واه واه چانڊيا واه واه ڀيل جا وارا بچي پيو چانڊيو قابو ٿا ڪيو ڀيل جو واه وري ڀيل وارو کي بچي ويو چانڊيو آ ڀيل آ واه واه بال واه واه ڀيل واه واه بال اري بابا ماتي لکي. ۽ خان مان شوري کي تمام ڌڪ لڳي ويو آ. آئون سمجهان ٿو ته هو ملهه وڙهڻ جهڙو نه آهي شورو. شورو جي ملهه وڙهڻ جهڙو هجي ته اچي. خادم ڳاهو ۽ ضمير شيدي انهن جي بلا 200، هيڏانهن پهلوان بالم ۽ علي حيدر خاصخيلي انهن جي بلا 1500، 1500 بلا 1500. ساجد ملڪ جو 200. علي حيدر، علي حيدر خاصخيلي ۽ پهلوان بالم ڀيل ان بلا 1500 ادا مل اٿي. واه ڀيل ۽ خاصخيلي مقابلو جاري آهي قابو ٿا ڪمريو وري واه واه بالم ادا ڀيل ڀيل پوليس پوليس اچي وئي پوليس اچي وئي واه سلام آگاهه ۾ لڳاتار ڳاهو ڀلو ڀلو انشاء الله ڳاهي تي بل ٿي ويو. ضمير شيدي خادم ڳاهو پهلوان ڳاهو ۽ پهلوان شيدي ڀري بک پر ۾ شرن وڃي شان پهلواني به هن کي خدارا واه هڪڙي پهلوان کي گهوڙي هن کي انعام ماڻهو ڏيندو تان پنهنجي ورن ۾ هڻندا واه پهلوان شيدي شيدي ۽ پهلوان تمام ڀلو جوڙا پهلوان ادا 1200 بلا هن ٻن گاهن سان وڃو بلا 700 ملي ويا وڌي ويندو پهلوان مير حسن ٻٻرو ۽ پهلوان شورو هن بالم کي نامو جهانگير خان گاهو هزار علي خان گاهو انهن جا 500 بل ضمير شيدي خادم گاهي ٿو هن پهلوان مير حسن ٻٻرو تي انعام 900 1200 بلا شيدي جي اڄ اميرن جا بل ئي بل. واه واه بمبرا واه بمبري زوري. بمبري کي بمبرو ڪلو اسان مڙيو بمبرو ملا نه توکي قسم آهي هن سيد جو تون انعام وٺي آ ۽ تنهنجو گدو ڪونه آهي انشاء الله ماڻهو نه تون وڃي انعام وٺي آ توهان جي ملڪ جو پروانو توهان جي عزت آهي توهان مير سليمان مل کي انعام ڪونه ٿا ڏيو 10 20 50 سو ڪهڙي وڏي ڳالهه آ. بمبري جي مل کي انعام ڪونه ڏيو افسوس جي ڳالهه آ انعام بالم کي گدو کي ضمير شيدي جو هيڏا پلان خچار پلان نارو ڀيل ۽ پلان مدد علي ٻٻرو چوان ته مونکي چيچ ۾ سور ڌڪ لڳي ويو آء هٿ ٿو کڻان بل تان بل علي شير مري کي ڏيو پهريون جوڙو بل علي شير مري کي واه پهريون جوڙو بل فقير حسين فقير ڳاهو علي شير مري کي ڏنو واه ماريو نارو. اهي ڀيرا آئون گهڻي ڳڻيندس ڪيترا بل مليو علي شير مري کي پهريون جوڙو بل مبارڪون علي شير مري کي. پهلوان واه جو مقابلو آ. واه واه پهلوان جو مقابلو جاري آ پهلوان تمام ڀلي جوڙي آ واه آرڊر کڻ عملو کڻي. چانڊيو ڀيل ته پوء ويهي رهو مقابلو سخت آ پهلوان جو مقابلو جاري آ. آ چانڊيو آ ڀيل واه جو مقابلو ڀيل چانڊيو واه واه بالم تنهنجا ڇڪا واه ڀيل تنهنجا ڇڪا واه بالم. ادا ويهي رهو ويهي رهو مهرباني ڪريو پهلوان شورو ۽ پهلوان امير حسن ڪنڀرو. شورو گمرو ٻئي نمبر. لڳ نئين آباد وڏي پيماني تي ميلو سائين حسن علي شاهه جو پهلوان مير حسن ٻٻرو خان مند شورو جوڙ ٻيو مقابلو سخت بل 800 شورو ۽ پهلوان ٻٻرو بل 800. واه واه بمبرا تنهنجا وار واه شورا تنهنجا بچل وري قابو ڪيو اٿو بمبري بمبري قابو ڪيو بچي پيو پهلوان شورو واه بمبرو قابو ڪري بچي پيو شورو قابو ٿي ويو قابو ٿي ويو واه آ شورا آ بمبرا بمبرو شورو ٻئي نمبر تي تمام ڀلي جوڙي آ مقابلو سخت آ قابو ڪيو اٿو بمبري وري بمبري قابو ڪيو واه واه بمبرا واه بمبرا ادا تنهنجي مرضي. آ تنهنجي مرضي. واه واه مير حسن واه واه بمبرا واه. ٻئي نمبر تي ڀلي جوڙي آ بلا 1300 500 بلا خصوصي سر خان من خان ٿهيم جو ۽ 800 بلا ميلي جو مالڪ حسين فقير گاهي جو. بلا 1300 ۽ انشاء الله فيصلو ٿيندو. ها ٻئي گڏجي وڃو. شورو ۽ پهلوان بمبرو. ها ائين ڪر سائونڊ وارا ڪجهه کوليس آواز. مير حسن بمبرو. آ بمبرا آ شورا شورو بمبرو تمام ڀلي جوڙي آ ٽاپ جي جوڙي آ ٻئي گڏجڻ ۾. ها شورا ها بمبرا بمبرو شورو ڀلي جوڙي تمام قابل جوڙي مير حسن بمبرو واه واه شورا هٿ ڍرا ٿيا لڳي تاڙي زور سان. پلن پهلوان تمام ڀلي جوڙي آ. پهلوان شورو ۽ پهلوان مير حسن بمبرو بمبرو شورو تمام ڀلي جوڙي واه بمبرا جا ٻارا واه شورا جا بچا وري قابو جا تو بمبرا قابو ڪيو بچو شورو واه قابو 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 ادا اهو فيصلو ٿيو نه نه اهو فيصلو ٿيو من لڳندو ادا وڙهو وڃي وڙهو وڃي ها اسان جي خلق چڙهي وئي آ جيڪو چڙهي به ڪونه ڀاڄو پيا ته رهجي.